عمر ننڍڙي ڏک گهڻا. سائين ويٺو آ نه. عمر ننڍڙي آ بتول جي 4 سال. سائڻ سڪينه به ننڍڙي بتول آ. نه چيائين مون کي بک لڳي آ، نه چيائين بابا مون کي پياس لڳي آ. جڏهن به بابا جي سانگ جي قريب اچي آ نه چئي آ بابا مون کي تنهنجي سڪ لڳي آ. اجر ڪمل. بابا مون کي تنهنجي ڏاڍي سڪ لڳي آ. بابا جڏهن تون ايندو آهين نه سفر تان. بابا جڏهن ۽ وسيل ويلا سڄڻن کي ياد ايندا آهن. چئي ٿي بابا جڏهن مديني ۾ وسندا هئاسي. بابا تون جڏهن ٻاهران ايندو هئين بابا مون کي سڏ ڪري چوندو هئين سڪينه ٻچڙا منهنجي هڪ واري سيني تي آ ته منهنجو ٿڪ لهي وڃي. يا زهرا عزاداران مظلوم ڪربلا. ساڻ چئي ٿي، بابا ڏس ته سهيون، مان به ته سفرن جي ٿڪل آهيان. بابا ڪڏهن مان گهوڙن سان ڀڄندي آهيان. بابا ڪڏهن تنهنجو قاتل مون کي تماچا ماريندو رهيو آهي. بابا ڪڏهن تنهنجو قاتل مون تي ڪهڙو ظلم ڪندو رهيو آهي. ڪڏهن تازيانا هڻندو رهيو آهي. عزاداران مظلوم ڪربلا روئي ڪري چئي ٿي، بابا مون کي هڪڙو واري پنهنجي ڳل لاء. بابا سڪينه به سفرن جي ٿڪل آهي. عزاداران مظلوم ڪربلا سفرن جو نالو آيو آهي نه امام حسين عليه الصلوة والسلام جي سر مان آواز اچي ٿي سڪينه ٻچڙا شل قاتل ملڻ جي قاتل جي ملڻ جو نالو آيو نه عزاداران مظلوم ڪربلا بي بي روئي ڪري چئي ٿي او ظالم هڪڙي واري بابا سان ملڻ جي اجازت ڏي ها عزاداران مظلوم ڪربلا خدا لعنت ڪري شمر تي جيڪا مان روايت پڙهي هن ظالم ٻڌو نه ته هڪڙي واري بابا سان ملڻ ڏي. هن ظالم ڇا ڪيو آ؟ مظلوم ڪربلا جي سر ۾ هيئن هٿ وڌو اٿئي. سانئڻ پوئتي بيٺي آ. بس اهڙي گستاخي ڪيائين. بي بي دامن جهلي ڪري چئي ٿي ظالم ائين نه اڇلين ها بابا جو سر. امان زهرا ته ڏاڍو پيار سان کڻندي هئي. اجرڪم الله عزاداران مظلوم ڪربلا. سانئڻ سڪينه سلام الله عليها، روايتن جا جملا آهن، سانئڻ سڪينه سلام الله عليها ڀاء سان اهڙيون مٺيون مٺيون ڳالهيون ڪري ها، اهڙيون مٺيون مٺيون ٻوليون ٻولي ها جو سيد سجاد جي رت وڌي وڃي ها. عزاداران مظلوم ڪربلا ڪنهن پڇا ڪئي مولا کان مولا تنهنجي ڏاڙهي چٽي ڪنهن ڪئي آ؟ امام فرمائي ٿو ڀيڻ سڪينه جي سوالن ڏاڙهي اڇي ڪري ڇڏي آ. اهڙيون اهڙيون مٺيون مٺيون ٻوليون ڳالهائيندي هئي عزاداران مظلوم ڪربلا. سانئڻ سڪينه سلام الله عليها زندان اهڙو مليو جنهن زندان ۾ ڇت ناهي عزادارو زندان ۾ ڇت ناهي سجاد مولا فرمائي ٿو ڀيڻ سڪينه سڪينه ڀيڻ مون کي اهو ٻڌاء سڀ بيبيون ڀت جو اولو ڪري ويهن ٿيون سڪينه تون ڇو نه ٿي ويهين عزاداران مظلوم ڪربلا حسين جي ڌيء رج رني روئي ڪري چئي ٿي سجاد مان ڪيئن ويهان بابا جي قاتل توزيعانه جو حياء او سجاد مان کي گهوڙن سان ڀڄائيندو رهيو آ. سجاد مون کي تازيانن سان ظلم ڪندو رهيو آ. عزاداران مظلوم ڪربلا بي بي چئي ٿي سجاد هڪڙي منت لاء ڀيڻ کي بابا ملاء. عزاداران مظلوم ڪربلا سائين روئي آ نه هر وقت روئي آ هيو منهنجا مظلوم بابا هيو منهنجا پياسا بابا هيو مون کي منهنجا ڪنهن کي ڪجهه چوڻ نه چوڻ وارا بابا. عزاداران مظلوم ڪربلا جنهن مهل نه سائڻ روئي ها هنن ظالمن جي ننڊان ڦٽي وڃن ها. عزاداران مظلوم ڪربلا روايت جا جملا آهن جڏهن سائڻ سڪينه روئي ها هنن جون ننڊون ڦٽن ها. آيا سجاد وٽ سجاد هيء قيدڻ روئڻ بند ڪيئن ڪندي؟ روئڻ جو نالو آيو نه امام عليه الصلوة والسلام فرمائي ٿو بابا مظلوم جو سر ڏي نه هوندي نه روئيندي. نه هوندي نه روئيندي عزاداران مظلوم ڪربلا. سيد سجاد کي مظلوم بابا جو سر مليو مان جملو مٽائي ڪري چوان ان قيدي امام ان مولا ان بابي جو جنازو ان بابي جو سر کنيو جنهن جي سر مان خون جاري آ جيڪو کڻي ٿو ان جي اکين مان جاري آ جملو توهان جي لاء چوان عزاداران مظلوم ڪربلا جنهن سان ملائڻ وٺي ٿو وڃي ان جو ڪنن مان خون جاري آ روايتن جا جملا آهن. سائڻ نه کٻي سمهي آ نه سڄي سمهي آ، ائين سمهي آ جيئن نمازي سجدو ڪندو آ. روئي ڪري چئي آ بابا منهنجا رخسار زخمي اٿئي. عزادارو جڏهن بابا جو سر مليو نه مظلوم جو سر مليو روئي ڪري لبن تي لب رکي چئي ٿي بابا جيڪي عيد ڏينهن پارايا. عزاداران مظلوم ڪربلا. روئي ڪري چئي ٿي، بابا جيڪي عيد ڏينهن پارايا هئي، هو بابا شمر در لاهي ويو آ. روئڻ وارو بي بي چئي ٿي، بابا اهو ٻڌاء تنهنجي گلي جون رڳان ڪنهن ڪٽيون هن؟ او بابا تنهنجي ڏاڙهي خون ۾ رنگين ڪنهن بڻائي آ؟ روئڻ وارو شبير جي آواز آئي، سڪينه مون کي ٻڌاء رخسارن تي نشان ڇا جو اٿئي؟ او سڪينه ڪنن مان خون ڇا جو جاري ٿئي؟ سائڻ روئي ڪري فرمائي ٿي، بابا تنهنجو قاتل تازي آ نه.